راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرنا بفلايد ما مدبات زينا بصهم حدا لو نقرأ بالشاي قبرها نسيح نلمي يعدو مالني يعدو ما يسألوا من رأيها كاب نرويو نسونو حزب العام تاب نروي يقوم زغمة إيرتراويو مجمر تدحر بايتو جن أبال شوعي زوريا خوينو سوا زوردن كابتن قداموت أب حمشتن عسران حمشتن ازدمدبو إيرتراوان وتدرات نيرو أبتك زيتي نابز نبرب وجي أمون إيرتران إثيوبيا عندما حتى كابتن قداموت مالت حمشة كوين مستمدبة ناب وجي نايت عشان منطقة كم زخدة يجلس أتناتو الحربايتا بزي كاتينسو الزبركوتو أبركوتو كميو كاميرا مان كوين سرح نيرو سلازي لو منا كايدو علال أبس مراتو الزعبيو زيادة من الله مالتي لو منا كايدو علال تذكروا كمي كم زنبرة أبتي ناي قنبار بوري مالتي عادة تذكروا بمنطرتي شعو زنبرة وتدراوين حالفتنا إرتراز نبرم أو انتاون ألوتاو انتاي مسل نيرو نعوم تهاسي أوليد اللوم تي كنت تأيير بوتو خوينو تي سمينايت بوتا بوتو خوينو بمنقد بوغن حالفتن بوغن تدراوين حالفتن بوغن إرترا زنبرة كنت انتاي مسل كا ناي حلوف تمكرون زخورن كافلنيو أما جرشتا أبزيق زيزي بزعبا كايت زباحل زلوي زي سقق زلو بوجن إير إثيوبيا زيادة تدقاقي مزمات عصبناتنا عصب تقبلنا ودب كلنا لو الزبل تدقاقي مزمات سمع أنا حزر بالله بوجن إير تراود منسي وهبالله نبي كمرة يخيل انتهي يعزب بالله أبزق نتاعت أبزق زي ككافل النيو انت حد أب وجن عصب كنا تجمير خلني إير تراود انتهي مالتي نتم حجي وصل له كونه زمات أنا إير تراود انتهي مالتي غا نتوري كافل النيو سلو من رأي عدم يخبر كسر المزقة أمسكناك يغني لي ششاي يغني لي كان راديو أرينا نزعد مزي عدل مهاكم تعمي لمسكن طبعا مجمرتا سلتنا هاجر كذا بركة كي أبركتو كبر لني أنا خونكا يا قبئي بزغناتي نقول له إرتراوز زقبره كله تي أبتناي عدمة نهاجرو زبركتو له عدمة مسبة صحيح بقبو وانتي بردئت هاجراوا قلقلت وريدنا تي قبونات نتعامتن شد شورهن هاجراوا قلقلت نمقباري لنا وريدنا بتزقات مكونتات خالق تسنيحنا الموصوقين نوح زبال عامتات كأبتي وتدرنا تسنيحنا مالتي كان إذا أكل تسنيحا زورت كالو شو عايز ريا من بارو تردي اللخون سمعتنا المأتوي هي باللخو دحري غني عمل هات إني كابتو تدرنا أنا خاب 9 وريدة أبال شو عايز ريا هنا 9 وريدة أستات شو عمت 10 عمت تقلال أبتي وتدرنا تسنيحي أب عسب كا بفلاي أب عسب كا شو عمت كا بيرهاب قلت 9 كساب قلتشحن حموشن لارجع موداتها يعني قلتشحن حموشن وطي مالتي أوكي جيتي قناتكم نيرو بزغني طبعا بحطة ملك عمتان كتحز كنا أسرونتي قداي وين تزانتا وين تمكرو هو كسعب الكاي حتى كدمي يقول كل برحق إن هذيك خابطة كاميرا تبغى نيرو تعال على ويتي كفلنا أوكي ما زبطي يعني الله سلازي مجمرتها تعلمكم صدقكم نب عسب زغتكم له الجواب كمان يرو تحبيركم دو نمتى تاخذوا لهم تناجيركم دو ولا كوتا دراوي أسرار حقو إنه مستير معك أبز بالأمر انتولو جن نسمعتي من جار تبوي ما بريهم هاب تبوي كمان يرو تنب عسب زغتكم له جزيات كنات كم زلوا فريدكم ديخم تناجيركم ديخم ولا سهند بديخم كيتكم تذكروا خان تمثل هو مالت حجتي هناتات كمان يرو مسيلك أبال شو عايز ريان لنا هنا جن مجمع يا جزية أبتهادو أجر سراويت ناب أجر سراويت تتقرنوا فوق نابتي فلتاتنا 50 ينيرو مجمع شار شاي زوريان يروم كلمينا جن أكل فلتات رحمت مديبهم نيروم إحنا جين شو عايز ريان مسمس أنا يوم باق أو ما 50 شعو 5 بطل انتهين نيرن كفل سراويت كنا يكوماند حي هجين إحنا كابساوا مسمس أنا قطعة تغنتات ولا حنتي زرقنا يبينات هاي نبرن مخنياتو ورح سلسة قبابو تعلمنا وطينا ناي تسعن شو عتن مالتي يخون زلو هجي دحريو تعليم
ناب مراخب مسمصنا ناب 5 كم تمدبنا مستنجر مالتيو نابينا خيرنا أسمرا مامتي أمنا مجمرة أسمرا مامتي أمنا بكبابي عدن فاسالو بربريلا زبالة أو تراكيفنا دحريو كاو مناطي أحدو زلو وقندخت كوديهم تباهلنا حجي تهارو تعوق تعاليم ديو بزغونة ناي كينات أنفتات قل بسمع كونتات هاي نبرنا بتوان تشعو جين أب تعاليم نيرو ناي بحري تعاليمن ناي باراشوت كوماندو تعاليمن أب كباب قل علو يقبر نيرو تي أحدنا مالي حج شعونا عانان أب أمتيهم كاو منصوم تاع أفريقيا هم زلهم زي أحدو غاب تعاليمي أتي زلو نابتهادهم تمديبكم وزلهم بوتاتات بيقولونهم كمدوبيهم كاو جنزو وهابكم حبريتا سمعهم أو صنحيهم يلو منا مالتي دحريو نباتع خيرنا أباتع حدا قرب حدا ليتنا خلت ليت حديرنا مثلني دحريو كاباتع قلعالو خيرنا مالتي أب قلعالو تاع طعم تصعب تعليم صنحنا تهادو أبناي باراشوتم ناي بحرن تعليم نيرو تحاويسنايهم حج مونغو قلعالون مونغو باتعن كمزي عكيلو تبهال بوتا لحنتي ناي تعليم بوتاي أزي جاكا يخمان بوتا صبق بوتاي نتعليم نقل زخون حجا أو خبابينا ركبنا يوم أو مسمترنا مديبو منا مالت تمديبنا بتخادو ننهانا خدنا فليتنا ببوتلنا فليتنا شو حد حبريتا مزي موزيوم أفريقيا مزيوم زلو حج التعاليم كأسو سلزي كقولو ناي بعلنا صنت وين قرارب سلازنبره ناي إذا حجي عنتو تجاج 9 لك 9 تناتون دلا الله هو هدي شعونا 9 ناي بعلنا صنت 4 قوم بتوين هادو يزحلو زخيد نيرونا على الواقع لا بس مرة مالت هجي احنا ونشعو سلازنود إزيوم نتاع ني مربي يخيدومو ما أتوت ناي عنجيتي وقالي ورو قالت بهاي مالتي جبزن سنة حنايا وكلنا حدا صوم دينا قالت سنة حنا أو صوم أباخرنا تتقرنيبنا هان قاشبار قورينا جيتي قاشبار كام صورتنا تهادو تعليمو قصيلو مالتي نحنا خاطي خناتات هبا أرسنا كلتا ورحي قال إنسان حمالتي أبتلتا ورحي خبابي هبا رح حمشي شو حدش ناي بعد ما شنخ ناي قال متص مالتي خناتات زي تشعو أب جنا أب أنتورز بهالبوتا ناي قاشبار كا أو مكلنا إلى نسمعتي ناي كينات مدلوات قال نمجمر يقدر سمعنا شعو سوي مالتي انتي خم سميعكم انتي بحالا دي خم سميعكم شعوتي بقى مالا إثيوبيا تور على سميعكم إثيوبيا شو انتي بلا إثيوبيا بقى ورت دالولا ناب بعد ما حزوي إثيوبيا شعو أواج أوتين بكامية ماسكي قومون هاي كينات أواج إثيوبيا تور بحالا لتباهيلو شعب ريديو قالت نجرو أوردين أنا خاشعو أبدا ما خم سراوت تتنقو تباهيل مالتي هاد سميعك مسخة ميو كنا تريخ هاي تفلتن تعلم من جمرتايو هو جيتي سمعتها طعنا شينا نيرنا بتجيتي مالت خمزي نميدا ورد غلوم سمدك 10 قال نيرنا قال زبلون حنا نكومينا ادمينا كاب 10 كلتن قاوينا نيرنا بقى تي ادمينا شعو نابينا هنكيد مالسي فيناسي بقى خمزي كمتي زاتنا يا دحراي دغنا قينات كمان امرناسكم كاب تسبيتنا لعلي نيرو مالتي انتاي مخانو قينات ولا وين دحرنات الناس انتاي سلمنتاي حجي شعو تسمعي كم كل إرثراو تسمعيت هالو سلمتاي كي عرفنا نحنا مع أساس هاجرسي أب رجوع هناتات زخونة اللجزية أب مسجاسنا ويك أبنا صنتنا من رخيبنا نستمعوا اللجزيس زنا جرز حج خاخ قاتل إلنا بس بسمعت شعور ساعة نيرو مالتي حجي بزخونة كابا أمسن حنا هندبتي تخونتات كاب وراح حمشته تأواج مستأوجه نحنا خابك أبتن كل توحي كل تجبر خنجورة أنا حنا نجرات راح رحقار تباهيلو مالتي نابتي هادو تتقرنا في مصر تباهيلو أجد كل نجرت مدب ناب عسب أنفت كيلو مالتي حجة خاون نحن قصلنا غلينا حتى ذلك هو تقندي زعبنا هون بعسب مسأتهم بزعبا زخوانن بزعبا استفدت ثمن ايو تفت عام خمزون لو انتهي نيرو 3 عامات كفتشين حمشن نحرنير كاب وسنوي عامتاتي خاو تصنيح كامو جن كساب كتشح عامتا مرات كساب كوينات زنبرو لغزي ناتكا تذكرو خمي في عامتات كمين يرو تهارور اتنا حد عندكم زنبرة متحجاز خون خل كلا خون خل كمين يرو خمين تذكرو
هو حجي كمزي لك أنا حنا شعوتها هادو همشي يسرح همشان مالتيو دحرت تعليم موديهم ناب كبابي كليما ام كيدم نعسب كيدم اعطي مسل مالتي اوريدي او يمنرم سمنا قيف حار نيرم ناب دو باقي حار كيدم مالتي بعسب حليفهم كليما زبخال بوتانا او كيدم سو نحنا شعو اركب تبايلو نزقولو تزتاكب انجيتو دو قال غدفو تبايلو مالتي ايذكرن بلكعت علت كنغرك ايكلن جين اب كبابي علت اسرا سر شمنت خبابناي دقق مناصنت زنبرلو غزي نباصع حليفنا ماتي اباصع كومو اباصعوين قال معالتا صنيحنا مركب مصياتنا مالتي حبتن حانت زنبرتنا وتادرا مغعز نبرت مركب سلام باتصعينا شعو اسب اتينا اب اسران حمشن اسران شدشن دقع بقاتي ناي ناصنت بعالتي بزح تهواهو اب سراويت مغعاز نيرو ولاوتهم دخوتو كتت تباهيلو شعو بزح استيات سلازنبرس لعل تحت نيرو مساناونا ب40 ساعه حدنا باهدوم زملسو ناب حدش ناو تمديبهم كتوتو زبحال وين ابتا مركبس بزح سراويت تسقيلنا ناب عسب كينا دحري 24 ساعات كمتي يغعزو عسب اتينا عسب كاب بمشتنا اتينا مجمريا غزينا ينفلطنينا صلماتيو كابا خبطانا مركب كاب ودب ما كاين وسيدهم كاني اب حدا معسكر سلاسنيا زبحال معسكر اوتي منا مال اباتي منا خباخا حدا خلت سلسته معالت صنيحنا حجي شعو ناب ورحي شدشته قصنا نقتل لنا مالتي ورح شدشته على خلت سلسته خونالو هاون خبا ناب كليما ناب تهادو خدنا ناب تهادو اتينا تهادو شعو بقى بزح استيات صنيحتنا وتادراو مدلوات قال غرغعزو اب تهارور نتهارور ملمات قال اوتات اب غرغعزو اب عدقታት مدلوات قال اب مخزن سنقي كله قال طمطم يرو مالتي شبد بديلنا بس بزغنا هنا شعو اب ساعه زغ نغرك عدق كمان يمر تم ابالاتنا شوعي دراسي عدق زنبوري نبر ملالبات حليفهم قال لنا خلت سبعت قال ابتني انجيت دو خدنالو هيبهم يرم تزيكو نمبر عدقي نبرنتي من اساي كله نمجمريا غزينا شعو 320 سوسان طيت زلو خنعتق مالتي اب ستايكن قبر شعو كلاشين كنحز قال اجي بساعات زي ابساوين الميز نقطات اب انت رحت كدخل لكم اسمرات حلوخت كدخل لكم ك بزي اسمر حلنا اب مجمريا تغلنا كابتا عاكيلو قطتاني غاشبار كاينا ورينا نعنجي ابتا لايك تورح زنبرا ماتي اورح سلستنا اتينا يوم دحريو خا زنبرا خان ابتنكل تورح حساب ورح حمش زنبرا ناي لتعصر شي شخباري اب غاشبار كاينا ابتا نعنجي حلاش نصح توابكم بجكاتم تقادل تحيزومنا زخود 4 تقادل تيم قال نيرم تم اقول خبابي عندي نيرنا مسيلكاتم شاوعي زريا زعتنا يمشي خباب 300 زخون نيرنا مال ابزي انس برت زنبراس ملالبات حمش برت انت نيرن حجتي اويتات حجي نخستيات كنبلي نازي كنا سلامون سلاز نبره او بزح نصطتا قداسي نبرن هون تقليت بتنايتي زنبره كايدا اويتات بزح نرافيت ابزا قطع مزيا كان بوغن ايثيوبيا بوغن بعد ما تورت دل خمزلا تسميع عندي دحرتي مسمعكم ك كدالو ابي مثلا كاتسمعي شعو خمز بلكات فنتات حجي نساتهم تاكايدا نايت سرعه فونتا مچم زناي اكايداسي كله ميستري نو نتحت زورد نجر قال يله جن ادمي سيز ناي بعل بادا قالن سمعون يرنا زناي بعل عدا دمرق قال ملا قال اسمراح بو خيدو دو قال زبحالات كنتات وانت سمعيني يري جسوسي جن نابانا ناب سراويت جن كوما عين سقات كمصي مو خاص غاب غاش باركا زمص كنتات كمصي كابو غيركا ناي كسات اينبره في استاي ولاوين شعوين تناي معتا كنتات كمصي خيل مخناتو همي تغير دحراي انا دحرنا هنموصينا مالتي تكونات حجتاي ابا احمد سكن ابتني عسلكم السكايه اوا بوق سخم ساعتكم حدا
ቅድሚ ዓሰብ ምእታውኩም ብዛዕባ ኩነታት ኣየሩ ብዛዕባ ክህሉ ዝኽእል ነገር ተሓቢሩኩም ዶ ባፅሕ ከለኹም ክኸውን ንኽእል ናብ ክሊማ ምስኣትኩም ክኸውን ንኽእል ሓበሬታ ተዋሂቡኩም ዶ ማለት ነቲ እዚ በፍጹም ኣይነበረን ሓበሬታ ማለት ክስታይ ክብል ኢለ ደይኮንኩ ዓሰብ ሙቐት ምዃኑ ኦልሬዲ እቲ ኣገልግሎት ወረድ ካብ ሳዋ ትሒዝካ ሳዋ ካብ ኣስመራ ዝተፈለየት ናይ ክሊማ ኩነታት ኣብ ሳዋ ዝነበረ ተመክሮ ካብኡ ድሕሪኡ ካብኣ ናብኣና ተዓሊም እያ በቃ ምስ ወዳእና ናይ ሳዋስ ብግቡእ ሓበሬታ ንከምዚ ንምድላው ንውትድርና ወይ ከዓ ንምድላው ንኩናት ገለ ዝወሃብ ሓበሬታ ወይ ስልጠናዊ ናይ ነበረ ካብ ግዜ ናይ ቀዳማይ ወራር ዝነበረትላ ኩነታት ንዝኾነ ማስ ንዓና ጥራሕ ዘይኮነ ንዝኾነ ሰራዊት ናይ ክተት ዝነበረሉ ኩነታት ናይ ውትድርና ምድላው ኣይነበረን በጀካቶም ኣብ ተሃዱ ፀኑ ሕራይ ኣብታ ኣጋጣሚ ንሳ እቲ ኩልኹም ዝዓጠቕኩም ዓጥቂ ከም ዘይነበረ ነግረን ፅኒሕካ ሽዑ ከዓ ስለ ሰሜትን ገለን ሱሳን ዝኾን ጣየት ዘለዎ ኩሉ እቲ መሳርያ ከም ተዋህበኩም ከዓ ክትነግረን ፅኒሕካ ኣብ ክሌማ ብዓሰብ ኣብታ ኣጋጣሚ ንሳ ብካልእ ሸነኽ ናይ ኤርትራ ውግእ ተጀሚሩ ነይሩ ዶ ዋላስ ኣይተጀመረን ተጀሚሩ ነይሩ ሽዑ ምክንያቱ ኣብ በዓል ከባቢ ሰንዓፈ ዝናይ በዓል ዛላንበሳ ጀሚሩ ነይሩ መስለን ሽዑኡ ተዘይተጋጊ ሕጂ ምንፁር ክሳይ ዝኩሮን እቲ ግዜ ናይ ብዙሕ ዓመት ስለ ንዕልል ኣለና ግን ተጀሚሩ እዩ ምክንያቱ ነታ ናይ ግንባር ቡሬ ዝጀመረትላ ዕለት እየ ብንፁር ዝተሳተፍኳ ስለ ዝነበርኩ ዝክራ እምበር ኣብ ወርሓ 5 ኣስመራ ተደብደበትሉ እዩ ወርሒ 6 ናይ 98 ሕጂ ሽዑ እቲ ኩናት ኦልሬዲ ኣስመራ መፅአን ነፈርቲ ናይ ቅድሚኣ ከዓ ሲ ኦልሬዲ እቲ ናይ ነፈርቲ ድብዳብ ድዩ ገለስ ተጀሚሩ እቲ ናይ ዛላንበሳ እውን ጀሚሩ እዩ ሕጂ ምናልባት ንሰባት ክሳይ ከይጋጊ ኣነ እታ ዝነበርኩላ ዝያዳ ክሳይ ክዘክር ማለት እዩ ተረዲኒ ዘይኮይኑ ግን ጀሚሩ ነይሩ ዝሪኦ ዘለኹ መስለካ ገብሮ ዝነበርኩም ምድላዋት ሲ ኤርትራ ንክተጥቅዕ ድዩ ቅድሚ ኢትዮጵያ ምጥቃዓን ኤርትራ ዋላስ ኤርትራን ኢትዮጵያን ብካልእ ሸነኽ ናይ ዶባትን ሲ ነይርዎን ይውግእ እዝታት ከነፃፅሮ ደለየ ሰማዕ እውን ዝያዳ ወይለ እየ ሕጂ እንታይ መሲልካ እዚ እቲ ዝነበረ ድሕርና ብዝንፈልጦ እቲ ናይ ባድመ ምስሓባት ከም ዝነበረ ድዩ ዋላ እውን እቲ ኤርትራ ሲ እንታይ መሲልካ ኣብቲ ግዜ እቲ ኣነ ክሪኦ ከለኹ እታ ናይ ባድመ ተጀመረትላ ኩነታት ጠንቂ ናይቲ ኩናት እንድሕር ከምኡ ዓይነት ናብ ከምኡ ዓይነት ዝደፍእ ነይሩ እንድሕር ኮይኑ ናይ ሰራዊት ኣቀዲምካ ያ እቲ ናይ ሳዋ ናይ ዙራት ምእታው ወታደራዊ ንምድላው ፀኒሑ ክኸይድ ፀንሐ እዩ ሕጂ ኣብዚ ክስታይ ክንገብሮ ማለት እዩ ግን ብንፁር ኢትዮጵያ ሽዑ ንከምኡ ዓይነት ዝኣክል ኩናት ከጋጥም ምስ ናይ ኢትዮጵያ መንግስቲ ተባሂሉ ግን ኣነ እንድዕ ብዙሕ ንሕናሲ ማሲ ኣይ ወላ ሓንቲ ክሳይ ኣይነበረንን ወላ ሓንቲ ኮሚታት ግን ምስ ኮነ ምስ ቀረበ እዩ እቲ ኩነታት ኩሉ ኮይኑ ኣብቲ ቀዳማይ ግዜ ዝኸደ ብንዮ ከዓ ምናልባት በብወገኑ ብገሊኡ ዓወት ብገሊኡ ክሳራ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ግን ከም ዝብለካ ዘለኹ እዩ እቲ ኩነታት ሲ ምድላዋት ነይሩዎ እንተዝኾኑ ብግቡእ ኣብቲ ግንባራት ውን ዋላ ናይ ግንባር ምፍሓር ናይ ጎዳ ጉድድ እዩ ገለ ምስተራየ ሽዑ እዩ ነይሩ ኩሉ እቲ ዝግበር ዝነበረ ሽዑ ኣብቲ ቀዳማይ ናይ 98 ክንሓስብ እንድሕር ኮይናስ ዋላ ናይ ዛላንበሳ ክሳብ ድሕርና ንመፁ እምበር ክንኣቱ ከለና ዋላ እዚ ናይ እግሪ መኸልሲ እቲ ጎዳ ጉድን ገዛእ ርሱ ሲ ብርክኻ ከማን ኣይክልክለካና እንኳ ይግደፎ ሕጂ እቲ ብዙሕ ነገር ምድላዋስ ኣይነበረን ንምባል ብሓፈሹ ቀዳማይ ድሕሪ ናብ ክሊማ ክንምለስ ኢና እንዳቆረፅና ክንከይድ ሽዑ እንታይ ጌርኩም ካብቲ ንስኹም ዝነበርኩሞ ቦታ ወይ ድፋዕ ክሳብ ዶብ ናይ ኤርትራ መጨረሽታ ክንደይ ንውሓት ነይሩ ክንደይ ድፍዓት ተኺልኩም ወይ ኣዳሊኹም ከመይ ነይሩ እቲ ድሕሪ ዝሰዓበ ሕጂ ከመይ መሲልካ ቁርብ ክነግረካ እቲ ናይ ቅርፂ መሬት ናይ ደንከል ወይ ከዓ እቲ ናይ ከባቢ መጀመርያ ካብዚ ክሌማ ክንብገስ ሕጂ መጀመርያ ካብ ዓሰብ ናብ መሬት ናብ ግንባር ቡሬ ክትከይድ ካብ ዓሰብ ንፀጋም ቁርብ ውፅእ ኢልካ ናይ 18 ኪሎ ሜትር ምስ ከድካ 18 ዝበሃል ቡ ኢሉ ፅዋዕት ናይ ዓሰብ ካብ 18 ንፀጋም ትኸይድካ ኢኻ ናብ ክሌማ ትኸይድ ክሌማ ዝነበዓ ራሓይታ መንገዲ ማለት እዩ ናብ ሪሓይታ ሕጂ ኣብ ክሌማ ጎልጎል እዩ ብጣዕሚ እቲ ክሊማዊን እቲ ክስታዩ ኣዝዩ ኣሸጋሪ እዩ
بتعني تي كامسين على كام نايس أواز جدد كامسين تدي كوينو مالتي كامسين على حفظتاناي مقت بتعني تباريوي هنا تاتوسي قدوف ما وتهدراوي استعت قطمات استعت قبره كام محدش بونكا كوفيل كاب صلال بونكا خمانسي كتستاكد قبره ديت نيت تصورنا تحار حسب بورح شدشتين عاتينا دلنا بتوانات أزيو مقت جزء شعو أنا كباب ربع خدول مقتي زلوا حجي كاب كليما قدوفنا بجنبار بوري أزينو وين مخنياتو كليما نابرحايتا خباب خوينو ناب صقام ساي حجي فيتنا يبقى على الكليما أزين على المسا خباب اللوم هو حز بوتا الله يشوق عايزو كوران حجيتي وحز ما وين زلو بيتات كباب رحو مسكت كاي مخنياتو قرب أقرب عزي جميرة من عنيرا ما بتنكلتم على الدين سلسة معالتي بدحوري يقنا أقولنا إنا نابت بقعزة خيرنا يو كاب كليما حجي قمت كنكرو تخلميتر تدي كوي نمبر كاب كليما بإقرنا إنا ناب جنبار أتينا ناب جنبار بوريم شعوء شعين مرة بيجس كان بيت بلون نسخ حجي مناتو تثبت ما أكلنا إيرتران برحقت عندي توقع عايزنا مسيلك كباب ساعتها حمشنا نايمشت تبقيس ناسي كباب عصرت حدا نايليتي ناي كباب 5 ساعات بأقرنا خيرنا عسرت لم يدرس كيتكم الله مالتي هو نوحيو ناو كبابس كيرنا لنا عزينو وحيت من قدي دحر اتقل لك حدشتي خاف لاي تم تقارلتيهم مقرات مبر تي اغلغلت متاي مجمر عش زنبره ازيو بزح ساعات نيرو جن كومو خيدنا كمان كبت برتات جميري شعو ناب جنبار حسب وين كهرم سلاز جنبرنا ناب جنبار بوري كومو وين ناي سليا خناتات ناي مخشاف كيمص دارغاها ابتقلات مريسي بمشت بليتي طرح خزيادا حدث ويزر وين كومو حق زكات كليما وين حق سلاز تباهله انكمو قرب كساي مسكونه اخات بليتي اخات خدو تغزو اجي ذكرن شعوخا مسوطانا خاب كليما مسوطانا زاتنا لوليتي اكباب سوسان شوعتن كيلومتري سان شوعتن حجي انتي 10 8 كيلومتر 30 شوعتن 50 شوعتن 60 شوعتن 70 حدا اندالي في زني حسب انت مالتي دفعت اجي كيلومتراتي كاب 10 رحقته كيلومتر بو يدو صواع حجي مبزحت ولا تجنبار وين دحراي تجنبار وين كمو اب 10 8 او ماي خستاينيرو مالتي تبوطات قال ملغله خاو ينصينا ماي دمص هادلو مالت كادي دفع له مالت كادي اب 10 8 تلو جينا او بقى ولا حنت مأكب طرحي زمصه ولا ناي سان حدن شعبه زنبره جنبار سان حدن شعتم زنبرو كورت سان حدن سي 10 8 اسم مأكبيا كاو بوطات አለዋት ናይ ሎጂስቲክ ምክነታት ገለመለ ካብ ዓሰብ ወፂልካ ካው ጀሚርካ ክሳብ ዓድን ፋስ ትባሃል ወይና ኣሎ ተባል ብሽም ባዓድን ፋስ ጽዋዕ ሕጂ ካውኢቲ ናይ ሎጂስቲክስ ዲዩ ናይ ኣጽዋር ዲ ናይ ለዲ ካውታት ዝገስ ነይሩ ሽዑ በተዝንሪኦ ዝነበርና ሕጂ 10 8 ይብል ድሕሪ 37 ንብል እውን ክለ ዝኾነ ናይ ገላ ሓብታት ነይረን ኮና ከላ ናይ ንፈልጥን ግን ለክዕ ካብ ክሌማ ተበጊስና ካብ ናብቲ ግንባር ለክዕ ኣየእቶና ፍላይትና ሃና ሃዱ ከኣኒ ብድሕሪ ጸኒሑት ናይ كماندو سراح زيادة سلزة قبرنا هم إلهم كم ريزرفا بدحريت يروموت جنبار حيز نبرت نايتس عن ناي جنبار سعن حدن هجي نحن أنتي ثلاثة ساعات داني راد أبو صنعتكم نعهم ولا ثلاثة شن ده ثلاثة شن دي ولا ده ثلاثة ساعات أوز نبرو هجي تعمسيلك ولا وين كيها كي جبرو ملالبات نقال أنت بحال كي كون 40 سنة حدن فور 40 سنة هادنسي استفلاليا بزنايس دحيروز مت ودابي تحسبو ابتاناي سعان شمونتن زنبره ودابي بكورات ينيرن 3 سنة حدا نيرو 40 سنة حدا بحال نيرو كلتشن زناي وچ زنبرولو نيرو قال حجي بهومي فور سنة 100 سنة حدا نيرو قال بزي نيرو ابت قداماي بريو تي دحرتي 9 مونتن زدبرو خناتي اندا تغير متيتو ودابه مال حجي ابزي غزي 40 سنه حدا انطرح انت لكا يا اكلي مخنياتو اندا 30 ساعتن نيروم يما دحركا ولا انا بعل 20 ساعتن وين نيرا ناي غرم ناي
رئيس مراخدي قال حجي تنهادوتات بتورنف ስለዝነበረን 40 سنه حدن ወላዊን ድሕርና ክንመፅና እምበር ቁፅረዊን እንኳን ንሕና ሳቶም ንፈልጦ ይመስለና ብዙኾነ ሕጂ እንታይ ክብል ለለ ንሕና ዝኣተናያ ኩነታት ዝያዳ ከተኩረ ኢልካ ምክንያቱ ካልእ ሰብ ጌጋ ከይከውን እሞ ኣብኡ ክታይ ከይከውን ሕጂ ኣብ ኣምሳኣተና ንኣሽቱ ቢንቶታት ነተን ፅርግያ ናይ ሰምዓ ናይ ደላ ዓባይ ፅርግያን ካብ ዓሰብ ንኢትዮጵያ ተውፅእ ማለት እዩ ን71 ትወስድ ኣብአን ኣለዋ ቢንቶታት ኣብአን ኢና ነተን ከበድቲ ብረታት ምዕቆብ ተሓሲበን ልክዕ ከምዚ ናይ ክስታኻ ተኣትወን ጎዳጉድ ብጣዕሚ እየን ሓፀርቲ በቃ ከምዚ ተዓፂብካ ምሕሰብ ትምቆት ኣቲና ኣብኣ ውዒልና ማለት እዩ ሕጂ እዚ ዕለት 7 ገለ መለ ከባቢ ዕለት 7 ናይ ወርሒ 6 98 ሕጂ ሸዓ ኣብኣ ፀኒሕና ልክዕና ካብኣ ሽዑ ንዓና ናብ የማናይ ግንባር ሳይድ ወሲዶምና ማለት ሕጂ ዓሰብ ሕጂ ልክዕ ካብ ዓሰብ ከውፃካ ካብ ዓሰብ ምስ ወፃኻ እታ ፅርግያን ኢትዮጵያ ትወስድ ከይድ ከለኻ ንፀጋማይ ግንባር ይበሃል እዚ ኣሎ የማናይ ግንባር ከዓ ይበሃል ከዓ ሕጂ ኣብ 71 ምስ በፅሓና ማለት ካብታ 67 71 ኪሎ ሜትር ምስ በፅሓኻ ኣብኣ ደላታ ግንባር እታ ድፋዕ ዊና ኣብኣ ሽዑ ናይ ዶዘራት ድፋዕ ገለ እዩ ነይሩ በቃ ማለሲ ፈቲኖም ክኾኑ ክእሉ እምበር ሓደት መሬት ዊን ድኳዓት ኣይኮነን ኣዝዩ ከቢድ ክስታዩ ብሃታሃታ ብዙሕ ጉልበት ብዙሕ ክስትያት ተገይሩ እዩ ብዝከኣል ተገይሩ እዩ ንምክልኻል ሰብ ንምዕቃብሲ ተገይሩ እዩ ድሓን ኣብኡ ጂቲ ንሕና ናብ 71 55 ናብ 71 ንየማን ሳይድ ኮይና ኣብኣ ፀኒሕና ኣብኣ ምሽዑ መራሕትና ንሪኦም መብዛሕትኦም ማለት እቶም ናይ 5 ቦጠለ ንእከባ ሽዑ ማለት ኢና ሃና ኣብ ሓንቲ ቦታ ርሕቕ ዝበለ ኮይኑ ናብ ሓደ ውሕስ ቦታ ኢሎም ኣኼባ ደገበሩልና ካብኣ ተኣኪብና ኣብ እንክልተ ሓንቲ መዓልቲ ሃዲርና ዕለት 10 ማለት እዩ ዕለት 10 ዕለት 9 ምሸት ዲ ከባቢ መፅኦም ኣኼባ ገበሩልና ኣኼባ ትግበረና ኣነ ይርስሕ ኣብ ኣእምሮ ይርስዕን ሽዑ ብጣዕሚ ማለት እቲ ኩሉ ተኣኪቡት መራሕቲ በጠለና ኣኪቦምና እቶም መራሕቲ በጠለኒ ክልተ ሰባት ነይሮም ሓደ ኣስማቶም ሕጂ ይዝክሮም በተሳግኦም ጥራሕ ክነግረካ የለን ሽሞም ከዓ ብብዙሕ ስለ ዘይፅውዑ ብምልኦም ማለት እዩ መብዛሕትኦም ሓደ ብጀቲ ዝብሎ ሓደ ከዓ ደንበላስ ዝብሎ ብደንበላስ ዝፅዋዕ ማለት እዩ እዚኦም ክልቲኦም ሓደ መራሒ በጠለና ሓደ ከዓ ምክትሉ ነይሩ ማለት መፅኦም እዚኦም ኣኼባ ገይሮም ሕጂ ዝዝከረኒ ካብቶም ኣብተሃዱ መቸም 525 ናይ ባሓቂ ኮማንዶ እዚ ክስታይ ክንብላይ ኣይንኽእልን ኢና ምክንያቱ ናይ ባሓቂ ንዓይ ዝፀናሓኒ 525 ናይ ባሓቂ ተጋዳላይ እቲ ጋምባለ ዝነበሮ ተጋዳላይ ኣነ ንእሽተይ ከለኹ ናፅነት ክኣትዉ ዝረዓኽዎም ንስዮም እዮም ነይሮም ኣብኣ ዝፀንሑ ዋላ ነብሶም ገለ እቲ ናይ ስፖርቲ ኩነታቶም ገለ ብጣዕሚ እዩ ክሳይ ሕጂ ካብኣ ከምዚኣ ገይሩ በቃ ኣኼባ ገብረና እሞ ከምዚኣ እቲ ሓበሬታ ብጣዕሚ ክሳይ ገብረካ እዩ ኣቕልል ኣቢሎም እዮም ዝነግሩኻ ማለት እዩ ሕጂ እሞ በቃ ወያነ ሕጂ በዚ ክስታይ ትገብር ኣላ ኢትዮጵያ ትንፋስ ክንከልኣ ኢና በዚኣ ዓፂና በዛ ናይ ጅቡቲ መስመር ዕፅው ተቢልናያ ካብኣ ዝኾነ ዝኣቱ ዝወፅእ ስለዘየለ ኣብታ ንደልያ ክትኣቱ እያ ትፈልጠና ኢኻ ከመይ ምዃንና እያ ትብል ትመፅእ ሕጂ ኩሉ ግዜ እታ ውድቀት ተምፅእ ኣብዚኣ ዋላ ክገብሩ ይኽእሉ እንድዮም ግን ብዙሕ ጌጋታት ርኢና ኢና ሓፂሩ ድሓር ፀላኢኻ ምንዓቕ ስጋብ ሕጂ ዝኸይድ ሕጂ እሱ እዩ ትሽግርና ማለት እየ ከም ክስታይ ሕጂ ፀላኢኻ ይትንዕቐን እያ ብዙሕ ጌጋጋት ተገይሩ ሕጂ ካብኣ ሸዓኣ እንታይ ይብል እዛ ናይ ዓሉ ሙሳ መስመር ኣላ ናይ መስመር ጅቡቲ ምስ ኢትዮጵያ ተኣፁ ብኣ ክትኣትዉ ኢኹም ንስኹም ሕጂ 3 በጠሎን ካብተን 5 በጠሎን ማለት እዩ 3 በጠሎን ንውሽጢ ክትኣትዉ ኢኹም ንበሃል ንውሽጢ ንኣቱ 3 በጠሎኒ ካብዚ ጉዕዞ ምስ ተጀመረ ሓደ ሰብ ሓደ ወታደር ዝኾነ ማዩ ከይሰቲ ኣብቲ ቦታ ስጋብ ዝብፃሕ ትጉዕዞ ናይ ክንደይ እዩ እንታይ እዩ ኣይተነግረን ክንደይ ሰዓት ወስደልና ንውሽጢ ክንኣቱ ተበገስ ጥራሕ ነይራ
ليت خبابي مشت ساعة شمون خبابي مشت تبقيسنا على شعات ليتي ناب على ناب عسرت زوجة خباب مالتي ناب عسرت حالة يعني ناب عسرت حالة تبقيسنا ليتي كبابي حجتاي خوينم مسيلكات ناي سليا خناتات وين كي ستاي كي غبروم بوشطي كم دباي تواغات سلتااتو كومو خون خليت استراتيجي جن اغفيحرا امريت دنكلسي اوريتكايو اتيخا خمن بقطتا اي تخلن انكاي اغفيحا مريت كيدكا بيناي ستاي وصيتاو تكون حجي بنوح منقدي كوليلنا سلازاتنا 10 ساعات كباب وسيدنا سب ملؤ ليتي مالتي كابس عشمون انت خيرنا مريت كنغرك ايكلني مريت فلطو يخلي ጸለምቲ ዝነደደ እማን እዩ እቲ ጋር እቲ እግርኻ ትረግፆ ብምሉኡ ስታይ ኣይኮነን ዳሕር ኦኬ ሕጂ ከምዚ ንዓይ ሓድሽ ስለ ዝነበርኩ ትድርና ብድሕሪኡ ብዙሕ እንተሞኪረ ስለ ዝኾንኩ ስታይ ክኸውን ይኽእል እዩ ነዚ ሓድሽ ሰብ ዝፈልጦ ግን ትቕርፂ መሬት እውን ይፍለጦ ሓፂሩ ማለት እዩ ሕጂ እውን መልእኽትና ዛዕባና እውን ትቕንዲ ዕላልና እውን መልእኽትና እውን ሲ ናተይ መልእኽቲ እውን ክብሎ ዘለኹ ሲ ማለት እዩ ቆሪፀካ ከይከውን ንምንታይ ኢና እውን ትቕንዲ ዕላል ንገብሮ ዘለና ኣብ ደገ ኮንካ ዓሰብ ምባል ወደብ ምባል ወገን ኢትዮጵያን ወገን ኤርትራን ማለት እዩ እቲ ዋጋ ዝኸፍል ግን እቲ ከማኻ ወተሃደር ዝነበረ ንጹህ ወተሃደር ንጹህ እሱ እዩ ዝምኮራታ መዓልታዊት ዘላ ህይወት ናይ ውትድርና ብፍላይ ኣብቲ ከባቢ ኣብ ደገ ኮንካ ፕሮፓጋንዳ ምንፋሕ መኻብኡ እንዘይትህሉ ወገን ክልቲኡ ወገን ኢትዮጵያ ብል ወገን ኤርትራ ብል ወገን ደገፍቲ ብል ወገን ተቃወምቲ ብል ብዘየገድስ እቲ ኣብ ኩሉ ፖለቲካዊ መርገፂ ዘየለ ንጹህ ሓውኻ ሓፍትኻ እዮም ክህልው ብቲ ቦታ እዛ ቀንዘርያ ኢኻ ንዓና ከመይ ተዘክሮኻ ንዓኻ ተብለና ዘላ እዋ እሱ ሕጂ ከምዚ ክትብሎ ዘለኻ እንዲ ሕጂ تا زلا قرص مريت سب فلتا مالت ولاوينتي ناي مريت دنكل ኩነታት ኣየሩ ክንገልጾ ኢና ዝነበረ ኩነታት ካብ ዝያዳ ሕጂ ንምንታይ ኢኻ ትገልጾ ትሕልፍ ታሪኺ እንታይ ተገይሩ እንታይ ሳዕቤና ውሪዱ ወላው እንተገለጽናዮ ሕልፍ ታሪክ ሕጂ ግን ዝገደደ ካልእ መጽእ ስለ ዘሎ ወይ ከምኡ ዓይነት መጽእ ስለ ዘሎ ንሪኦ ዘለና ኩነታት ፈልጦ ኣለዎ እቲ ህዝቢ ዋላው እንትወለዶ ማለት እዩ ሕጂ ካብኣ ምስ በፃሕና ናይ 10 ሰዓት ብለካት መሬት ናይ 10 ሰዓት ከባቢ ምስ ኣተናዮ ሕጂ ናበይና ንኣቱ ዘለና መሲልካ ቡሬ መሬት ኢትዮጵያ እዩ ሕጂ ንክልተ ነተን ፅርግያ ናይ ቡሬ ንሸነኽ ፀጋም ሕጂ ዓሰብ ንኸመይ ንህብ ኣለና ዓሰብ ፊት ንፊትና ኢና ማለት ናይ ብዓሰብ መንገዲ ክንሪኦ ሕጂ ምስ ኣተና ንቡሬ ንኢትዮጵያ ሕቆና ንህብ ኣለና ማለት እዩ መሬት ኢትዮጵያ ትዛዓበየ ቡሬ ግን ኣብ ጎንና ኣላ ማለት ኣብ መሬት ኢትዮጵያ ፀላይ ቦሎ ሕጂ ተበይናትኩም ኣብ ማእኸልና ኣሎ ሕጂ ንሕና ሽዑኡ ኣብ ማእኸልና ኣሎ ፀላኢ ሎጂስቲካቱ ዘሕልፈሉ ተን ፅርግያታን ቀንዲ ፅርግያታት ሎጂስቲክ ዘሕልፈሉ ገለ መለ ሕጂ ንሕና ግን ስልያ ስለ ዝተኣትወ ተን ክልተ ሰለስተ ቦጠለን እንዴን ኣትየን ሓንቲ ቦጠለን ናይ እንዳ ሓሙሽተ ልክዕ ነታ ፅርግያ ክትዓፁ ማለት እዩ ሕጂ እዛ ፅርግያ ናይ ቡሬ ፅርግያ ማለት ነቲ ሕጂ ትቐንዲ ተደልዩ ዘሎ እንታይ መሲልካ ነቲ ቀንዲ ሰራዊት ኣብ ግንባር ዓሪዱ ዘሎ ናይ ኢትዮጵያ ሰራዊት ንዕኡ ኣብ መንጎ እቲኻ እቲ ናይ ደባይ ውግእ ማለት እዩ ብሓንፂሩ ኣብ መንጎ ይመፅእ እሞ ክመፀካ ከሎ እቲ መሬት እውን ባዕሉ ይዋግኦ እዩ ኣባኻ ክበፅሕ ከሎ ክዋጋእ ኣይክእልኒ እቲ መደብ ከምኡ ነይሩ ኹም ስለዚ ግን እታ መሬት እቲ ባህርያዊ ኩነታት ናይቲ ደንከል ንክልቴኻ ሓደ እዩ ኣብኡ ምስ በፅሕኻ ሓንቲ ሳቶም ምናልባት እንድሕር ክንደይ ዝኣክል ዓቕሚ ኣለዎም ብድሕሪት ዝሕግዞም ንዕኦም እውን እሱ እውን ክስታይ ክገብር ይኽእል እዩ ሕጂ ኣብኣ ምስ ኣተና ሰዓት 10 ከባቢ ማለት ሰዓት 7-8 ንግሆ ምስ ኣተና ናይ 10 ሰዓት ከባቢ ኢለካ ትጉዕዞ ምስ ኣተና ሰብ ፋሕፋሕ ኢሉ መንገዲ ማዩ ሰትዩ ኩሉ ብራሽኡ ወዲዩ ጃሎናት ዋላ ተወዲዩ ግደፍ እንዳተባሃልካ ከመይ ጌርካ ቃዓቃዕ ይድብለካ ክትሰቲ ግድን ኢኻ ክትሰቲ ምክንያቱ ዋላ ምሸት ይኹን ዋላ ስታይ ይኹን እምበር ግደፋታ ፀሓይ ከይመፀት ከላሲ ሰዓት 9:10 በቃ ሰብ ብማይ ፅምቕ ስታይ ይኹን ትናሃና ይድብለካ ዘሎ ሕጂ ተዳለዉ ተባሂሉ በቦታና ዘርጊሖምና ከምዚ ኣትሒዞምና ማለት እዩ ሰብ ግን ክሳይ ክብራ ይጀመረ ሽዑኡ ካብ እንታይ ጀሚሩ
ከበድቲ ብረታት ክሃርም ጀሚሩ ናህና ማለት እዩ ናብ ቡሬ ሳይድ ናብቲ ፅርግያ ሳይድ ከመፃ ማካይን ረዳት ከይመፅኦም ክሃርም ኣለዎ ሕጂ ሕጂ እቲ እቶም ዝነበሩ ፈልጥዎ እቲ ናይ ከበድቲ ብረት ዝነበሩ ናይ 74 ኣቲና ከም ዘለና እውን ሓበሬታ ተዋሂቡሎ ምክንያቱ ቀሊል ተሃዱሲ 55 ሕጂ ኣብኣ ዝረስዓ ኩልካ ክልተ ከዓ ምሳና ዝኣተዋ ነይረን እንዳ ስልያ ግንባርን ሃንደሳ ሃገራዊ ሃንደሳ ንበሉ ድሓን ሃንደሳ ውድብ ገለ ዝበሃል ነይሩ ሕጂ ናይ ሃንደሳ ከዓ ናይቲ ግንባር ኣይመስለንን ግን ሃገራዊ ናይ ሃገር ሃንደሳ ዝነበረ ሕጂ እሱ ከዓ ምሳና ኣትዩሎ ማለት እዩ ኣብ ላይን ግን ኣይረኣናዮም ንዖም ኣይረኣናዮም ንሕና ብሰነፍ ፀጋም ኣትዮም ነይሮም ክኾኑ ክእሉ እዮም ዳሓር እየ ዝፈልጦ ማለት እዩ ተሓዋወስ ምስ ኮነ ሕጂ ንሕና እታ ኩናት ክትጅምር ከበድቲ ብረት ትጅምር ፀሓይ ይጅምር ኣይትኽኣል ልክዕ ከም ዝብላ ሓደ ክልተ ክመፁ ጀሚሮም ናይ በቃ ትሚሉ ፍርሒ ዘለዎም ሰራዊት ገለመለ ገለ ብሸነኽ ፅርግያ ናብታ ሓንቲ ቦጠለን ዝነበረቶ እምበር እታ ቦጠለን 4 ቦጠለን 2 ኢና ቦጠለን 5 እየን ዳኣተዋን ውሽጢ ሕጂ ካብዚአን ከዓኒ በቃ እታ ቦጠለን 5 እያ ምናልባት እንድዒ ተኩሳ እንተኮይና እምበር ምስ ፀላኢ ምክንያቱ እታ ፅርግያ ስለ ዝነበረት ንሳ ነቶም ብድሕሪት ዝመፁ ገለመለ ምናልባት ተዋጊኦም ክኾኑ ክእሉ እዮም ተዘይኮይኑ ውጋ ኣይነበረን ኣብታ ውሽጢ ምስኣተና ንሕና ኣቲና በቃ ሰዓት 10 ምስ ኮነ ከበድቲ ብረት ክሃርም ጀሚሩ ንሃና ክረዳድኡ ይከኣሉን ሕልፎን ኣፀቢቕካ ስደዶ ገለመለ ብዙሕ ነገር ነይሩ ናባና ይመፅእ ኣሎ ከበድቲ ብረት ገለ ተባሂሎም እቶም መራሕቲ ንሰምዖም ነይረ ጥቃይ ነይሩ እቲ ሓደ ዳሓር ክረዳድኡ ይከኣሉ በቃ ነዊሓ ፀሓይ መፅያ ኩሉ ፋሕፋሕ ኮይኑ ሽዑ ዓቕሉ ሰብ ካይፈላለዩ ሓድሽ ተመክሮ ኣሎ ኣብዚኣ ዝረስዓ ኩልካ እንታይ ሓዊሶምልና ነይሮም ሽዑ ኣብ ዓላት ዓለሙ በጀካቶም 525 ናይ ሃገራዊ ኣገልግሎት በጀካናሲ ኣብ ዓላት ዓለሙ ብፍቃዶም ወታደራት ክኾኑ ዝተመዝገቡ ነይሮም ካብ ዝተፈላለየ ካብ ሙሉእ ኤርትራ ሕጂ ነዚኦም ልክዕ ኣብ ዓላት ዓሊሞም ኣምፂኦም 525 እዮም እትሞ ሕጂ ብኣ ከለዉ ከዓ ምሳና ኣትዮም ሕጂ ዋላ ሳቶም ምሳና ክንደይ ብዙሖም ዓቕሞም ገለ ብዙሕ ነገር ክዝኩረ ይክእል ብልክዕ ግን ውሑድ ዘይኮነ ቁፅሪ ነይርዎም ዋላ ሳቶም ሕጂ ብበጠሎን ናብተን 5 በጠሎን ስለ ዝተመደቡ ኣብዛ ነጥብ እዚኣ ከይሰገድካ ከለካ ሽዑት ኣብ መንጎ ቀርቂርኩሞ ዘለኹም ወይ ዓፂኽሞ ዘለኹም ናይ ፀላኢ ትብሎ ዘለካ ወይ ናይ ኢትዮጵያ ወታደር እንታይ ኮይኑ ማለት ጎቢጥኩሞ ዲኹም ገጢምኩሞ ዲኹም ሃዲሞ ድዩ ስዒሩ ድዩ እንታይ ነይሩ እቲ ሞመንት ናቶም እንታይ መሲልካ ሽዑ ልክዕ ቦታኻ ምስ ሓዝካ ናይ 0 ሰዓት ክመፅእ እዩ ናይ 0 ሰዓት ከዓ ከበድቲ ብረት መጀመርያ ክሃርም እዩ መስለኒ ድሒረ ዳሕራይ እውን ናይ ኩናት ነገራት እንዳተመኮርኮ ምስ ከድኩ ዝፈልጦ ባዕለይ ኣናላይዝ ገብሮ ከሎ ሕጂ ኣብ መንጎናን ኣብ መንጎ እቲ ግንባር ሒዙ ዘሎ መደብኮዝ ናይ 10 ሰዓት ዝመፃናዮ ጉዕዞ ክሳይ ኣሎ ሕጂ ጋፕ ኣሎ ማለት ቀሊል ዘይበሃል ኪሎሜትራት ኣሎ ተዋሓደስ ናይ 5-6 ኪሎሜትር ስንውሽጢ ኣትዮም ኣለዉ እሶም እቶም ናይ ፀላኢ ሰራዊት ማለት እዩ ኣለዉ እቲ ግንባርሲ ንሕና ኮሊልና ዳኣተናዮ ነዊሕ መንገዲ እዩ ግን ልክዕ ቦታና ምስ ሓዝና ግን ኣብ መንጎናሲ ጋፕ ኣሎ ኣይርኢናን እዮም ንሳቶም ቶም ጥራሕ እንታይ እዩ ኣፅዋሮም ዝሓልፍ ሎጂስቲኮም ዝመፅእ ረዳት ሰራዊት ዝመፆም ገለመለ ኢና ንሕና ኮሊፍና ዓጌትና ሒዝናዮ ዘለና በታ ፅርግያታ ሓንቲ ማለት ሕጂ ኣብዚ ትኩናት ምስ ጀመረ ክብል ኣይጀመረን ጀሚሮም እኮ 40 ሰዓት ሓደን ሽዑት ናይ 0 ሰዓት ምስ ተባሃለ ተጀሚሩ ከበድቲ ብረት ክሃርም ጀሚሩ ምሸት ከማን ጀሚሩ ዳርጋ ክንብል ንኽእል ኢና ኣይደን ነው ንሕና ጉዕዞ ስለ ዝነበርና ግን ዝመፅእ ሰራዊት ናይ ፀላኢ ረኣና ናባና ገፁ ዋላ ገለ ይረኣና ዳሓር በቃ ድሒርካ ሓበሬታ ምስ ኣከብካ ድሒርካ ምስ ሰሙን 4 መዓልቲ 5 መዓልቲ ክትሰሙ ምስ ገበርኩም ከ እንታይ ተነጊርኩም ኣብ ውሽጢ ከሎ ጠፊኡ ዲኹም ተነጊርኩም ዋላ ኣይተተንከፈን ሽሻይ እንታይ መሲልካ ትኩናት ተገይሩ ሽዑ ሕጅብታ መዓልቲ ናይታ መዓልቲ ፍፃመ ምስ ወዲአ ምስ ነገርኩ ክነግረካ እቲ እንታይ ኮይኑ መሲልካ ትኩናት ተገይሩ 4 ሰዓት 1
ግንባር ከፍርስ ኣይከኣለ ከፍርሶ ከለዎ ነቲ ቀዳማይ ግንባር ክደፍኦ ኣለዎ ሓይሊ ክረክብ ሕጂ ብዙሕ ሰራዊት ጌርካስ ደፊእኻስ ቁርብ ክትሃርሞ ምስ ጀመርካ ተወሳኺ ሰራዊት ከይመፅኦ ኢኻ ንስኻ ነቲ ንሕና ኣቲናዮ ዘለና ከዓ ለኪምና ሽዑ ንቅድሚት ናብ ንቡሬ ሓሊፍና ነቲ መስመር ባህል ዘሎ ክዕፆ ማለት እታ ስትራቴጂሳ ነይራ እንተኮይና ማለት እዩ ሕጃ በተም መራሕቲ ዝተዋሃበትናስ ንሳ ነይራ ሕጂ ግን ግንባር ነቕ ክብል ኣይከኣለን ውዳበ ወይና ኣይነበረን ሕጂ ኣብዚ ክስታይ ክንብስ 491 ሲ ከባቢ 90 ነይሩ ሓንቲ ጋንታ መስርዕ ክንብላ ንኽእል ኢና ምክንያቱ ብምሉኡ እዚ ኣገልግሎት ክተት ተባሂሉ ሽዑ ካብ ቀዳማይ ዙር ስጋብ ሸዋዓይ ዙር ሰቦ ብምሉኡ እቲ ቅድም ዝነበረ ኣሃዱታቱ ዝነበረ ኣብ 491 ድመፀ መፅኡ እቶ ጥራሕ እዩ ሽዑ ዋላቶም መራሕቲ ናይ ውዳበ ሽግር ፈጢሩሎም እየ ዝብል ኣነ ኩሉ ግዜ ሕጂ ኣብኡ እዩ በቃ እቲ ድፋዕ ነቕ ክብል ዘይከኣለ ባህራዊ ፀገም ኣሎ ተወሳኺ ነቕ ክብል ኣይከኣለን ሽዑ ናባናስ ንመፀ የለን እያ ተዚ ድፍኡ ነይሮም ሽዑ ናይ ፀላእ ሓይሊ እንተዝድፋእ ነይሩ ናባና ምመፀ ስጋብ ክንደይ ሰዓት ነርና እንተኢልካ ንሽሕ ንሕና ከባቢ ሰዓት 2 ቀትሪ ኣብኡ ነርና ኣብቲ ናይ ቡሬ ሒዝና ነና ስጋብ ሽዑስ ኣሎ ግን ኣብዚ ክብለካ ሽዑ ወላቶም ናህና መራሕቲ ጠጠው ከብሉና ይከኣሉ ንዓና ምክንያቱ ሰብ ነፍሱ ቀትል ጀሚሩ ኮልቦዲ ሰሎ ብፅምእ ማይ መላሓሱን ላዕሊ ክትለግብ ጀሚራ ቀትሪ ሽዑ ፋሕፋሕ ኮይኑ ማለት ሽዑ ክስታይ ምስ ኮነ በቃ ሓዲሩ እዩ ማስ ወጋሕታ ጀሚሩለት ኩናት ቀልጢፍካ ትውድኦ እንተደይኪ ኢልካ ኩናት ደፊእካ ሃሪምካ ከይድ እንተደይኪ ኢልካ እቲ ባህርያዊ ኩነታት ወይ ተወሳኺ ኩናት ስለዝኾነካ ኣብኡ ሽግር ተፈጢሩ ኣነ ከምኡ እየ ዝብል ኩሉ ግዜ ሽዑ ንዓና በቃ በለቶም ኣትዮም ዘለው ዝሓስካ ሒዝካዮም ውፃእ ተባሂሉ እጂ ኣብኡ በቃ ማለት ሰባት ኣትሪፍና ከመይ ዝበሉ ሰባት ክነግረካ ይክእልኒ ከመይ ዝበሉ ተጋደልቲ ከመይ ዝበሉ ሰባት ተሪፎም መንእስያት ኣብኡ ሕጂ ክነግረካ ማለት ኩሉ ግዜ ክፅውዖ ኣብ ዓይነይ እውን ዝመፅእ ሰብ ኣሎ ፀሓይ በርቂ ዝበሃል ኣርማ ናይ 525 እዩ ባይዞ ወይ ማለት ሕጂ ክደግሞ ማለት እቲ ወድቲ ፀሊም ጉልበት ፓራሹት ካብቶም ኣሜሪካን መፅኦም ፓራሹት ደዓለምዎም ኣብ ዓላ እዩ ኣብ 96 ገለ መለ ከባቢ ክነግረካ ይክእልኒ ነዞም ከምኡ ዓይነት ከማን ኤርትራዊ ሎምስ ቁንፅብ ዝበልና ኢና ከምኡ ዓይነት የለን ማሲ ብጣዕሚ ክልተ ሰብ ገለ እዩ ዝኸውን በቃ ኩሉ ነገር እሱ መድፋዕ ሕጂ ዶሽካዲ ገለ ሒዙ ነይሩ በቃ ብቆጭ ሕርሞ ሃርሞም ብቆጭ ሕርሞ ሃሪሞም ንዑ ወዲቑ በቃ ኣብ ኣገዲፍና ብዙሓት ኢና ተሪፍና ብዙሓት እዮም ተሪፎምና ግን በዛ ኣጋጣሚ ንዑ ኩሉ ግዜ ከምኡ እውን ኣለዎ ካልኦት ዝዝክሮም ግን ኣብታ ኩናት እቲኣ ኣብታ ሰዓት እቲኣ ብጥይት ፀላኢ ዝሞተና ፀሓይ በርቂ ካብታ ናተይ በጠሎን ስለዝነበረ ርእቶኻ ክንኣቱ ስለዝኮና ድሕሪ ዝሰዓበ ካልኣይን ሳልሳይን ወራራት ከመይ ትዝክሮ ተስኻታይ ከሞኪርካ እንታይ ኣብ ውሽጥኻ ብነብስኻ እንታይ ዓይነት ለውጢ ምፅኢኻ ኣብቲ ኣሃዱኸ እንታይ ዓይነት ለውጢ ርኢኻ ካብቲ ቀዳማይ ተሞኪርካስ እንታይ ውጥነትካ ዝኽሪ ኣብ ካልኣይን ሳልሳይን ወራራት እወ ሕጂ ቁርብታ ናይ ዓሰብ ክስታይ ግብር ከነብላ መጀመርያ ድሕሪ እዩ ክስታይ ምክንያቱ ውፁእ ምስ ተባሃልናሲ ውፁእ ጥራሕ ተባሂሉ ውፅእ ኣይበልና ናብቲ ግንባር ክንደይ መከራ ይሓሊፉ ማለት እዩ እዚ እውን ሰብ ክፈልጦ ማሲ ፈልጦ ኣለዎ እቲ ወለዶ ፈልጦ ኣለዎ እቲ ኩናት እውን ተሓሲቡሉ ክእቶ ኣለዎ ሕጂ እንታይ ኮይኑ ንሕና ሰዓት 2 ቀትሪ ውፁእ ምስ ተባሃልና ካብቶም ውፁእ ተባሂልና ክንወፅእ ጉዕዞ ድጀመርና ክሰቦት ነዊሕ ጉዕዞ ናብ ፊት ፀላኢ በቲ ዝመፅእ ክንወፅእ ኣይንኽእልን ኢና ኣግፊሕካ ክትወፅእ ኣለካ ዝመርሓካ መንገዲ ምሸት ይኸውን ኣሎ ኣንፈት ፋሕፋሕ ኢሉ መሬት ደንከል ኣንፈትካ ክሕብረካ ይክእልኒ ኮምፓስ ሃለዋ ገለ ይሃል ደሓ እንተኢልካ ኣምላኽ እምርኻ ክትቅፅል እያ ተተባሂላ ጥሪሓ ክትቅፅል ተረዲእኻኒ ውፁእ ምስ ተባሃልና እዚ ኩሉ ድኸድናዮ ጉዕዞ ልክዕ ዳርጋ ክንድኡ ሰዓት ማለት እዩ ከባቢ ኣነ ብናተይ ንላዕሊ መሬት ኤርትራ እዩ ኢልና በቃ ማለት ዛሕዛሕ ኢልና እንዲና ግን መሬት ኤርትራ የተባሂልናስ ገለ ማይ ሽኮር ገለ መለ እዚ ኦአርኤስ ሒዞም ረዳት ሰባት ከድሕኑ ኢሎም ናባና ብገለ ናይ ክፍልታት ዝነበሩ ዝመፁ
أركيبهم يوم أنا خسايك جبرنا قدم يجين أم منجدي أبزق عزو أنا ناتي مالس مساي أبغانتاي حيلي قال الزنوبور سبات ندار أقوم كم حمامة سب فطور مالتي ندار أقوم زي كم زي أبز ده حالة في الجبر كو انترفيو على ما السبات كم زي نتي زنبر وخنا تاتوين كنا أسوز فطنو وحدي جن زبز يحبوا زحتم بكرة تبقى كومنتيريا جن كم سبسي بقى بكل ودي سولس لك عخمزنا ستاي بقى طب بيلوس بقى نغط صدق له خناتاتي يعني ولوين عبدالله خمزي لو ما بقرب تتصقعهم تراحسي أبقرب تصقع لهم أبا هوتهم زحلفوا خمي زغلوا عند عمل تقاليل لهم نتيم ناتنتها مشيهم زغلوا خندي برأي زنبورة ما قلت عامة شدي شورح نوديهم تمرتهم كقصلوا يونيفرسيتي كندي قال بزح نجار يا أنا هاجر ندي قال خنبل نقل لكن تودابة زيرو ودابة تعبي تحوسه ودابة زيرو حاجة أنا زيد دمدمو كاون دخل سبات بدأي تيتصلاي مالك بدأي تيتصلاي ببهراو كنتا ناي مريت دنكل كابتن زاتوا سلسته بطولني أنا كي دحان كي حسو مالت ساكن ونتن جزء تجزء وين سلزنا واحد أنا بطولني فرعان توتي عن تقولنا بطولني وتينا عن تقولنا مالك كلهم ببهراو كنتا كالها بعنفت مدفع ناب دالول سايت ناب مريت دنكل كان أزي دي ودا مريتي نزفولتو مالتي بدحري وين بزح بوتاتات ناي دنكل سلازخدكو أنا بخال أقاطامي كم زا أقاطي من ناي ودا بس يشعو وصيناس عرفنا ثلاثة معاد صريحنا أنا 10 شمونت الكيلومتر مريسوم قرب خستايكو تقبرو تباهيلو مالتي نفسهم كمرس تباهيلو المينا ماس كمزي استايكونن أنا سباتي كمزي كوز ناي ماي مستيم شالو ناي براشوخا كوز كلتا سبات بناي حدا سب شنتي كوز شنتم أزحيلهم كسوتيو كلها نقوم غيرنا كلها أنا ناتي كومش انتي لحار شنتي ستيخايا والاسي أو سلت عمستي كسايكا أما ملحاسكا نلعل تلاقيبا أتمتنا أو كله زموت ميرو ولا مستيوهم شنتا حجي كبت خناتات حاليفو دي بجزء قد مناطنت هو أبتزنا برنا يسعى شو ممكن كأخبت خناتات أدمينا حليفنا هنا يجي تموكرو خنا نتخالص حجي إذا غير تغيرو سب شنتا ستياوتيا كلاي كل نجار تغيرو أبزي ناي تشن 10 شو ممكن ناي سلام تبصيو እንደገና ዝኹነታት ይመጻል ድሕርና ንመጽእ ንኸውን ንዑ ኢታቲና እጁን ካልኣይ ግዜ ተዘሓለፈ ጌጋታት ከይድገም ብኻልእ መንገድታቶም ክፈትሕዎ ዝኽእሉ ኮይኖም ሽግራቶም ብኻልእ ይፍትሑ ንብል ዘለና ማለት እዩ ردين هو تي كم مثلا تي كنت ورا دحري السعبون زيادة تمكر كم الكسب زيادة تمكر دليكا إخا إلى أمن دحر زعوت كيف قال لي تبغى تزي كوين أبزينا حجز ولا هنا تكن سجرينا السقعة أحمد الجلن لا تود أنا منقو شارجر يا تي كلت السعابة وراراتون كابس بلوز اللي خاتم مكرو زفل أي مثلاً دحرز في اللي تمكرو لهم إشتي حنت ده قصخون عدل كبك يا مالت أنت دحري السعابة خلت ورارات مهناتو أبصر ساي ورارون كل يرسوز الزان تارلو تي ناي عسب كنتات مالتي حجب زعود دحرتن كفلي كوين كا تبو إيو دحر نبتخال أنسجر أوكي لابناي سالسة ورار ناي عسب تسجر مجمرة هجي ناي سال هو هجي أنت مثيلكاتي مجمراتي تي أهادو ناي حمشين سرح حمشين تراح زيادة خسايات وكيرق نقركات أهادو أنا أبسال ساورار مجمرة ناي 9 شعتن مسكونة مالتيو أبز جنبار بري جنبار قاشبار كان أي مربستيت قلم سنبرنا كاو بتشح كان من مئتوا مالتي تعالى ناي سال ساورار كان مئتوا بمويا مسحاب سلز نبرة أنا كاميرامان ناي تخفل سنداني حمشين سرح حمتن صاحبا خفلات نسيم يجي أو بتناي نجمبار عسب زنبرولو ناي سال ساورار أنا بأكل أي نقول كنا بقى
أبعي تساتفكم أقطع مشعو أب تونتات عسبي أسمرين يعني شو مالتي يعني بتاعنا حساب سورة دحري متينا نبتخال أنفت كيرنا مالتي حرام مو أبزنا حجي نمسا أبزنا حجي مجام كم كله زي قاسي تكاتلو الله خيلي آمن العامة نقلن بوغن إثيوبيا ناي بحر بريد اللي نازبل حنسب سومالي لاند حنسب سومال حنسب كا بقهد ناي عسب كم زاد اللي إثيوبيا بان مهرات بلوم ولا ناي سبات رئيتون بميدياتاتون يقلص الله بزعبا ذلك رئيتون تاي مجمرتا دحرنا بتبوغن إيرترا زولو كنتات كنمتزل هو جين تاع مسيلك نحنا كم هزبي ويكا خم هاجر عن للاونت هاجر للاوت تكونت إرترا لا تنا هنا إرترا للاوت هاجر يعني أنت هاجر كأني للاونتا كبالن كله بناتي رديت نخلتيو إذا تعال نهزبن كل لاو مريت هاجر على المالتي أجي أبزي تحجيك عند غربتي ناي بأنا وجن قرب كونفيز غير دول مالتي حجي إثيوبيا عسب يجبأنيو ناتيو اندحريلا زي لونت مريت إرترات تجهز كساب زهلوت أنا بناتي هيقبلون أنا أبزي هيقبلون مالتي معناته كم زمن أقد دحرنا عنقول صنحنا وين أبتمرتي أبتبوتات انتاي تخفيلو عسب انتاي الله يكون إن عاي حجي سايز قبرني انتاي تخفيلو نتمرتي من سلازي فلت مالتي اجي ጻማይ ረኸብናሉ እንዶ ገለይ ረኸብናሉ እንዶ ግን እቲ ናይ ምሕደራ ሽግርና እዩ ምሕደራ ሽግርና እዩ ናይ ምልዋጥ ነቲ ዘሎ ምሕደራ ሽግር ከዓ ንሕና ኢና ንልውጦ ማለት ንሕና ኢና ክንልውጦ ኣበይ ኮንካ ገለ ክበሃል ከኣቢ ግን ብደረጃ ወለዶ ናይ ወለዶ እንታሰጋገረ ከይድ ዝግበኦ ካልእ ትንተና እውን ስለ ዘድልየ ንዑ ግን ኢትዮጵያ ብልዕልና ትገብሮ ዘላ ኩነታት ግን ኩኑና يخوننا دحر حجي بحالي دلو بينا يمتيو اندينا نبل دلنا جين كم إرتراوي كم دلاي فتحقا أنا قبل علي إرترا نزقبر ناي مريت ورار يقول كله تمالوين قبل علي تجرايز زقبرت إرترا عتياز زقبرتون خونني تعرف مريت اللي تجراي أتاز الورطة كونينا نعوين أبدوبا هنا إرتران تتكالا خلني رات مالي أب ناي تجراي هنا نتمونغو إثيوبيا ناي إثيوبيا نستجبر هنا ولو إن السراوي تأكليز نبرت معنا نعوين بدقفكو وشت مريت إثيوبيا أهم تجبره جبناتكين كسب زت أري ولا نبل جين تجيري جبن تجيري حجينا بين غير تاجل ملك ساين بل كن إثيوبيا بس حجة تجبر زلها المريت إرتراء أتي أخذ جبر تجبروا نجرة يكونوا كم زبل الرئيس ولا طبعا بوجن إرتراء أنت يتناد كاريتو مالت بزحات رئيساتي وهابوا له بزي بتحد وجن أمونغو إرتراء تبيان في الليل ما كنتش عشان شو مثلا بسعيد وخير مسام هو إن فلتن تاي كلاتي لون تاي تبها هيلم تاي تفراري ما إن فلتن دي أبزق زي أبيز بلو زلو نحن تاو خون خاليز فل أنا قرك هلو خاليز بلو بوجن إرتراء في اللحجي مجلس تتوز سأله تي بوجن تبياز جبر زلو ورا رمخانها مجلس وز سأله حجي بوجن إرتراء زل كاريتون تايو نزي وداي بزملكات بوجن إرتراء انتهى مسيلكاتي حجز بخير زلو وحده وقع عاوز قونا نايكستات بغلت يومسي مالت بغلات بلولو ولا مسمعت يعني هنا نا إثيوبيا مراحي مالتيو ولا وين بتن ميدياتنا إثيوبيا ونزربالو أمنا إرترا انت متينا جين تأكيد أنا إسرات نفلتين كله ويبقى حدث بزمت حبرتاي وكا بإذا زور كلا عينات غير كامل مخصاصي بزمت مالتي جينا بإرترا وشتي تاي جبر على كلنا نفلتنا مالتي تمدلاتنا يسراودي قلا خجبرك على سيتاتو قبرلو تماي يبلون يمس تمالو ينسلق زنبرناي فولتينا مالتي حجي ابي إرترا بوغن إرترا تينا عوشت إرترا من بتسرعت زغبر زلو خناتات بنصر كم زياء تغبر زلا للاونت مريتنا خيتون كفلنا إثيوبيا تدفافانا لا غليب جين بخالق خنتاي سرحلو كاس سغاب حبريتا زيبلنا زي اخ نبل تخبر مالتي حجي خونجين
كون جن سلام كتصوع كينات كتكونن بأواج من قد خما ماشي بأواج من قد بمسارته كن سلومن أبتشان عسى شو منتن استقبل ووعل استقبل السماع من غير تاني تبيان بمن جنة ناي سعودي كجلس كأين بروندي زي هو هجي السحجة تمسيلك السودي تكو ناو أمتي إزلو ولا وين السوق جلس ناي هجي كناتات ناي سكفتنا يرداني كيرنا جهز لعل له ناي ودب ناي عسب السومين كلتي أمين زبولو على تسلزلو عسب نكفل تواهيلي نو هجي زي ناي عف ولنتا يقول ناي نحلفه كتمرحنا خاوين تواهيل زي دفافي أمام تيمم هجي كالرمز جبهم بمنجستي إرترا مالس هذا الرم سرعات أيقونة مالسي هجي نحن أستاي كنبل حسابنا طرح نبتدي يكون برد الرم أيقونة سرعات جين هون زجبهم دحرني رجال خوين جين هذا ثاني شعوب خنبل الناس انتاي يوم تفراري موم ناي سعود عرب ابليكيشن 10 شمون انتاي تفريم بجاك عليه حمش تدين 4 نطبታት ተዘራሪቦም ለን ተባህላ ድወጽ አንተ ዘይ ኮይነ ብንጹር ብፍላይ ኣብ ክል መሬት ኣብ ክል ባሕሪ ናይ ኤርትራ ወይ ከዓ ወደባ ባሕሪ ናይ ኤርትራ ሲ ናይ ጠቅመን ናይ ማለት ናይ ተጠቃሚት ምዃንን ኢትዮጵያን ነቲ ህዝቢ ኤርትራ ናይ ካብ ስኩፍቱ ንምግልጋል ክኸውን ዝግብኦ ሲ ኢትዮጵያ ተጠቃሚት ያ ክትከውን ወይስ ናይ በሪ ናይ ባሕሪ ኣፍ ደገ ኢኹ ወሃባ ዝብል ኩነታሲ ብንጹር ክመጽ ነይሩ ካብ ስራ ግን أو راح يكون أنت بديلنا بزح نقدر تشفينه سلزم خير أمود أتخاطو تواجو سلزم ولا كمان إثيوبيا متعثنا لا تواجو يدو زيا حجي زخولت أنكتات نتي كونتات نتي هزبي استعين مجباروين انتايفون لو سنري إلا أنا حجي بإرترانو تي نايكر محمد عامل نور إثيوبيا تسألعتنا زبحالو لزنبرة كونتات حجي أبتي بيرم تقول له ما تبعالات ناي كرم 5 عامات زنبره ناي مرشنت دي قال مده يمصال اسن غزا ارسوسي نت حزبي كم بحدش نت نو ايثيوبيا غينا صلايتنا وي كانت نشتي ولدو حجزي اب قدمي 7 عامات ناي تشن 10 شمونتن زنبره ود 10 3 عامات هصانسي نيشي ود حج 10 7 خوينس هو ورد الله حج سوا وريدو سوسي هو غا ابزخينا زغول زي حجز سيزسي انتايم غيرو مودلو دكتور ابن اسياسن بغودنا حرنت انداخدس تدميرنا ገለ ዝብል ነገራት እንዳርአዩ ሰላም ከም ዝኾነ ምስ ኢትዮጵያ ኣምከር ኣብ ሓንጎሉ ተቀሪጹ ጸኒሑ ሕጂ ነዚኣ ገምጢሎም እንደገና መልሾም እንታይ ይብሉ ሕጂ ኖ ኢትዮጵያ ቅድም ሲ ከምዚ ጌራዊን ረሽናትልና ኣብ ማእከል ኣስመራ መርሸንት ነይሩ መቅተልቲ ጸላም ሰንበት ተገይሩ ከምዚ ዘክርዎ እዚ ነዚ ወለዶስ ነዚ ንእሽተይ ቆልዓ ፍላይ ወላ ሓንቲ ይኮነ ታት ማለ ኣብን ኢሳያስን ኣብ 2018 ዘላ ዝኽሪ ጥራሕ ሓንጎልደን ግን ኩናት ንኽዳሎ ነቲ ዘሎ ሕጂ ከዓ ናብ ኮም ይደፍኦ ኣሎ እዚ ንርኢ ኣለና ኣብ ኤርትራ ማለት ስለዚ ኮይኑ ወግዓዊ ዝኾነ መንግስታዊ ዝኾነ ኣዋጃት بجكا بحادة بناي تويتر وي بجلز واتسابت ناي حدا سبتدي يكون نمبر ترى ابن ايرترا كنتات ولا حنت يلا طبعا نمنا بجرش تاقصنا نخيدال لنا ابدا جازلو ايرتراوي كما خان نسخان كما خازولو دليت فتحن ولو ايرتراوي عنا بتسرعت زلو ابزي ناي الاولويات قداي كما يكحزو ولو كما انت تتحزئيو بعين هاجرن بعين حزبني الزارب زلو كما انت تراي كما انت تتحزئي زحيش ستيل اتي دغافاين تقوماين تفلاليو حديو نابي خدقف حديو ندبرتين كدقف حديو نحو نجدهجو كدقف حديو نهدف كدقف ديو خبال عزلوو نانا حد حدو كل نجاراتو فحبت تنقطو زلو ولا قبل الاونات بزملكت راح استقرار بمرداتك كله يزقبال انت ريتو خبز عبازي هو حجي ازيا قربت تاع حطو مالت بناتي ريتو طرح ملساتي ابتاكل ناي تفتح قال سوالات تهلقو تايخون مسيلكا ኣብዚ ናይ ፍትሒ ቃልሲ ናይ በይናዊ ናጽነት ይስማዓካ ደድላትካ ስምዒታት ትዛረብ ሓደ እዚ ናይ ደንበ ፍትሒ ቃልሲ ማለት እዩ ብውዳበ ወይ ከዓ ብሓደ መልእኽቲ ዝኸይድ ናይ ውዳበ ጥርናፈ ይብሉ ሕጂ ሰባት ወፂኦም ብውልቀ ሰባት ወፂኦም ኣብ ዓሰብ ዓሳ ዘይብልዑ እንተኮይኖም كبد ملاش عسى تسقيمنا زبل عنا عساوين على
حجانة سقنات إكساي جبر مالتي حجي ناب ماسي زي حدا جزين تعمل سيلكا كنبلوم زلنا بفلاي كنبلوم كبهال زلو ونقرميت اندحراب تيناي بميديات متص اندحر كونكا بالبوليتيكال منقدي صلاوي إخا اندحر كونكا كتحلفو نتهز نزبز زلو وي كانت من سيط راح يكون كان كتحلفو زلكا تقوريصو دائما انت تندري مرزقو انا برست بلو زلخا خلي فكاره تاكبر لي اوه قدامي حتو نصحات من سياتيوم ابو قداي كخونو قداميتي اوه عدتات كا عرفت زي رخب عدتاتين دقن كسنا خليتي ابوتاتكم احواتكم زيغاتاتهم ابو كخسروا دلاي فتحكم دغافكم نيتيبيا دغف نيترا دغف بزي قدس انتي بوليتيكال مرقصي على حجي بزي قدس كلتا نغير اب قمت كاتوا زلون حدا احواتكا يوم قداي كخونو عدتاتكا بوتاتكا يوم قداي كخونو كالئتي اتلو لاونت ناي هاجر نولودات زخيد كم تسخاون واغا زخفل كالو بصوتكا زخفل كالو غزي خا زخفل كالو حجون اتلو لاونت ناي هاجر انا عسى يبلع يبلع بزي قدس تحلو يبلع يبلع بزي قدس لو لاونت ناي هاجر مالت نزمنات زخيد نمايت عمتات زخيد انتهينت ويرستي نعم زولودو زي نزز مززولو ولودو ناتورستي يعقبولو دو اي يعقبولو يتحطو كم تنسخا ناتكال لاونت احلف كازي هاب كمو نابتم زنا اسو زسغير كاي ازي دغزلو فلاي اتلو لاونتو يسغرودو اي يسغرو يتحطو زي قدس فلسطين نري علنا مش ابو حقوتاتهم هاجر فلسطين سلازي يصنحوا انت يخون لو نريم علنا ኤርትራ ከምኡ ትኹን ወላ ስልኡላውነታ ኣጽኒሓ ንዝመጽእ ወለዶ ተረክብ እዚ ሕቶ እዚ እቲ መሰረታዊ ሕቶ ክምለስ ዘለዎ ዝመስል ኣብዚ ተመርኪስና ንህቦ ርእይቶ ይወሳኒ ኮይኑ ስማዕና ኣይ ትርድኢት ይሽሻይ ሕጂ እንታይ መሲልካ ማለት ሲ ንሕና ብመንፅርቲ ኣብ ርእስና ወይ ከዓ ኣብ ርእስት ኣብቲ ዝወለዶ ዝወረደ በደል ብስርዓት ዝወረደ በደል ሲ ክሳብ ሕጂ ኣብ ካልእ ክሳይ ከይናኣቱም እቲ ኤርትራዊ ሃገራውነት ሲ ከምቲ ከበቃ ንስለምንታይ ዳ ደይድቃለስ ኣነ ኤርትራዊ ሃገራውነት ማለት ሕጂ ዋላ ንዕኡስ ከምቲ ፅላእ ተገይሩ ከምቲ ፅላእ ሲ ተሰሪሑ ማለት እዩ ሕጂ ተረዲኻኒ እንታይ ኤርትራዊ ሃገራውነት ኣብ ካልእ ትንተና ክንገልፆ ንኽእል ንኾን መላልባት ገለ ግን እንታይ ክብል ደልየ መሲልካ እዚ ናይ መሬት ልእላውነትን ናይ ህዝቢ ልእላውነትን ሕጂ ኣነ ስለ ዘይተጠቐምኩላ ድተረፉ ኣለዉ ብናፅነት ከይረኣዩ ሲ ንስለ ናፅነት ዝተረፉ ኣለዉ ኖ ሕጂ ብመሬት ልእላውነት ናፅነት ኣምፂኦም ብናፅነት ኣምፂኦም ግን ኣይረኣዩ ናፅነት ሕጂ ከዓኒ ልእላውነት ኤርትራ ሲ ሓደ ክፋላ መሬት እንድሕር ተገሚዑ ከምዚ ዝበሃል ዘሎ እንድሕር ድኸይድ ኮይኑ ናይ ወለዶ ታሪክ ከመይ ክንበብ ማለት እየ ከመይ ኢኻ ክትብሎ ሕጂ ህዝቢ ድሓር ክንሓስቦ ዘለና እዚ ዘረባ እዚ መብዛሕትኡ ብፍላይ እዚ ሕጂ ዝኸይድ ዘሎ እንታይ መሲልካ ያይ ቃለስ ኣሎ እቲ ወለዶ ብዘሎ ኣብ ደገ ዘሎ ዲያስፖራ ዘሎ ገለ ግን ክንሪኦ ዘለና ከዓ እቲ 75 ሚእታዊት ህዝቢ ኤርትራ ኣብ መሬት ኤርትራ እዩ ዘሎ ኣብ ኤርትራ እዩ ዘሎ እቲ ህዝቢ ሕጂ እቲ ዝወርድ ኣብ ናይ ኩናት ሳዕብን ናይ ጥሜት ሳዕብን ግዳይ ቀዳምነት ዝኸውን ህዝብና ህዝቢ ኤርትራ እዩ ዝኹን ማለት እቲ ኣብታ መሬት ዘሎ ሕጂ ኣብዚ ኮይንና ክንቃለስ ንኽእል ኢና ሞቢላይዝ ናህና ስታያት ክንገብር ንኽእል ኢና ግን ኣብ ልእላውነት ናይ ኤርትራ ኣፈላላይ ክህልወና ኣይነበሮን ኖኖ ኣነሲ በቃ ህዝቢ እዩ እዚ ህዝቢ እዚ ከኣት ዝወፅኡ ዘሎ መንእሰይ ጥራሕ ጌርና ንግምቶ እንድሕር ኮይንና ሽግሪ ማለት እዩ ማለት እሳኣታ ትኾን ደላ ናይ ህዝቢ እንዳጠፍአስ ያ ህዝቢ እሰር ኣሎ ይእሰር ኣሎ ህዝቢ ይጠፋእ ኣሎ ይወፅእ ኣሎ ልእላውነት ኤርትራ ከም ክገሃስ እንከሎ እቲ ናይ ህዝቢ መሰል ተጋሂሱ ከም ዘሎ ኩሉ ዝርዶ እዩ ዋላ ውሽጢ ኤርትራ ዘሎ ናይ ምዝራብ እንታይ ሳዕብን ክመፆ ከም ዝፈልጥ ስለዝኾነ እዩ እምበር እንታይ ሳዕብን ከም ዝወልድ ጠፊእዎ ስለዘይኮነ እዚ ወለዶ እዚ ሕጂ ምስ ወፀ ግን ንሕና ሽግርና ካልእ ሳይኪን ንገብሮ እምበር ዘን ትማሊ ጠፊኣ ትበሃል ዝነበረት እኮኒ ሕጂ እንታይ ዓይነት ውዳበታት ገይሮም ሲ ብሓንሳብ ናይ ምስራሕ ኩነታት ይርኢና ኣለዋ እተን ክልተ ውድባት ማለት ሕጂ ሲ በፍፁም ኣጥፊአዮ ዝተኸሊፈ ዝብል ዝነበረ ኣካል ሲ ምስኡ ክሰርሕ ናይ ምባል ኩነታት ናብኡ ድኸይድ
ኩነታት ንሪአልና ደንበ ፍትሒ እንታይ ክገብር ኢለ ኣነ ብነብሰይ ማለት እንታይ ክገብር ኣብ ሓንቲ ዲና ስታክ ክንገብር ዘለና ስታክ ክንገብር ኣለና ኩነታትና ክቕየር ክኽእል ኣለዎ ማለት ኣትሊስት ሲ ምስ ህዝብናን ንህዝብና ህርመት ልቢ ናይ ህዝብና ክንረኽበሉ ንኽእል ኩነታት ክንፈጥር ክንክእል ኣለና ምስቲ ውሽጢ ዘሎ ቃልስና ምስ ናይ ውሽጢ ኩነታት እንድሕር ዘይኣሰርናዮ ኣብዚ ዋላ ክንዲ ተቃለስና ተቃሊስናስ ናይ ለውጢ ኩነታት ክመፅእ ኣይክእልን እዩ ስለዚ ነቲ ህዝብን ዋላ እውን ነቲ ሰራዊት እውን ማለት እየ ነቲ ሰራዊት ክንነግሮ እዩ ዘለና ሕጂ እዚ ሕጂ ኣነ ዝገብሮ ኢንተርቪው ሲ እዚ ኩነታት እዚ ኣሎ ሓወይ ወደይ ሕጂ ዳ ኮይኑ ወደይ ማለት ኣብቲ ኩነታት እቲ ክሳተፍ ሕጂ እታ ሳዕብየን ጥራሕ ዝነግሮ እታ ተጋጥም ኩነታት ኢኻ ትነግሮም ማለት እዩ ስለዚ እቲ ሰራዊት ኣካሉ እየ ነረ ትማለ ኣነ ኣካሉ እየ ነረ ትማል ነረ ንዝተገብረ ገበና ልዕሊ ትግራይ በብናቱ ተታሒዙ ክህሉ ክእል ሕጂ ግን ናብ ካልእ እንተዘይንሰዶ ማለት ናህና ክንገብሮ እንተንፍትን ኣብቲ ናይ ቃልሲ ወይ ከዓ ደላይ ፍትሒ ነቲ ሰራዊት እውን ናህና ክንገብሮ እንተንፍትን እየ ዝብል ኣነ ብውልቀይ ማለት እየ ሕጂ ከምዚ ዝብል እዩ ዘለና ኣብ ልዕላውነት ድሞ ዋጋ ዝተኽብሎ ኩነታት ስለ ዝኾነ ብኣፍና እውን ተዛሪብና እውን ክንቅይሮ ንኽእል ስለዘየላ ኣብቲ ባይታ ዘሎ ካልእ ስለ ዝኾነ ከም ርእቶ ግን ከምዚ ዝብል ርድኢት ኣለና ንውሕ ዝበለ ግዜ ሒዘካ ኣለኹ ሓደ መደባት እውን ኣለካ ስለዚ ንግዜኻን መረዳእትኻን ንዝኽርኻን ንኣበርክቶኻን እመስግነካ ብልቢካ መጨረሻታት ትህቦ ለቦዋ ኣሎ እንተኮይኑ ቁርብ ሰከንድታት ዕድል ክበካ ዘይኮይኑ ምስለ ኩሉ ነገር ኣመስግነካ ኩሉ ኢልና ኢና ብዝኾነ የቐኒየለይ ድሓን ሽሻይ ማሳሊ ዛዕባታት ንራኽ ተስፋ ክገብር እየ ንሎም ግን ሰላም መዓልቲ